السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی خاتم الانبیاء والمرسلین، سیدنا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وآتوا اليتامى أموالهم ولا تتبدلوا الخبيث بالطيب ولا تأكلوا أموالهم إلى أموالكم إنه كان حوبا كبيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ قوم گوں وتی زہم جنیں بچ و شیر پہازیں دتگاں۔ سورہ نساء مسلمانانی چاگرد ءِ وت مہ وتی راہ و رہبند و قانون و زند گوازینگ ءِ طرز و طریقہ آں بیان کن۔ اول شما دیست کہ آیت ءِ تہا مارا اے پیش دارگ بوت کہ بنیاد یک انسانے و چہ ہمے انسان ءِ جندا اللہ آئی زند ءِ ہاڑ و شریک جوڑ کرتا و چہ اے دوئیناں پدا انسان ءِ نسل تالانی بنیاد۔ و ما دیست کہ اولی آیت ءِ تہا صلہ رحمی ءِ ہم مارا زور بر دات۔ اللہ رب العزت ءِ ذات ءِ، دومی صلہ رحمی ءِ۔ صلہ رحمی یعنی ہما خونی تند، خونی ساد، خونی بند کہ اللہ ءَ انسانان ءَ یک دگر ءَ بستہ۔ اے زندگی نہ۔ ويقطعون ما أمر الله به أن يوصل، سورہ بقرہ ما شما ونت۔ نو اولی چیزے کہ چاگرد ءَ را آئی سرا تاکید کنگ بوت، چہ اے خبر ءَ رند آ چاگرد ءِ چورہ و یتیمانی بابت۔ بنت چاگرد ءِ تہا اے چیز۔ مخصوصاً یک انچیں چاگردے کہ آ پیدا بوتہ پہ اے خاطرے کہ دنیا ءَ صاف کنت، شرک ءِ برجاں پروشی، کفر ءِ ٹلاں بلمبینی۔ اللہ ءِ وحدانیت و بندگی ءِ بیرک ءَ دنیا ءِ سرا، دنیا ءِ تہا جہان ءِ برزتریں جاہ و مقاماں برز بکن۔ و اے ما شما دیست کہ قتال و قتل ءِ دوئینانی حکم ہست ات۔ و عرض کنگ بوتت کہ قتال ہما جنگ ءَ گوشنت کہ آئی تہا جان ءِ روگ ءِ ڈاہ و بیم بہ بیت۔ شما کہ جنگ کنت اللہ ءِ راہ ءَ، یقیناً کسے کہ چہ شما شہید بیت، آئی چک یتیم بیت، آئی چک چورہ بیت۔ چورہ ءِ بابت ءَ شمارا چی کنگی ایں؟ اے آیت شمارا آگاہ و سرپد کنت۔ اے خدائے حکم انت۔ و چورہ بنت شمئے جنگ و جہادانی تہا، چورہ بنت۔ قدرتی اللہ ءِ وتی جند ءِ بغیر جنگی دگہ موتے کہ اللہ ءَ پرائی نبشتہ ہما حالت ءِ تہا، حتیٰ کہ بغیر اللہ ءِ راہ ءِ جنگ و جہاد ہم مردم وت موت ءَ مڑنت و کشگ بنت۔ پہ گناہ، بے گناہ، ہر حالت ءِ تہا اے تمام چیز بنت۔ بلے یتیم ءِ معاملہ ءِ حوالہ ءَ امت ذمہ وار انت، امت ذمہ وار، ہر کس۔ حاکم و بادشاہ ءِ وقت ءِ ذمہ واری وتی جاہ۔ آ قانون لٹ ءَ بایدیں کہ جائز کس سرا مجاں و ناجائز کس سرا پہل مجاں۔ وآتوا اليتامى أموالهم۔ آ کسی کہ، و یتیم کئے؟ ہما گونڈیں چک، نابالغ و بے وسیں کہ تن وقتی پر عقل و چپ و راست نہ رستا، پت وفات۔ پت وفات کن، اب یتیم شریعت اصطلاح۔ گڑا یتیمانی مال آیانی جندے دست دارگ نہ باں۔ گڑا آ یتیمانی پشتان و آیانی ہزمانا اللہ حکم داتا کہ آ اے مردمانی خیالہ بدارن، شانی مال خیالہ بدارن، شی مالا تاوان بوگا میلن، شی مالا وت ہم مورن۔ وتی ہم مورن، گار بوگا میلن، دگرا ہم میلن کہ شانی مالا آوار بجنت یا گوچڑے بکن۔ وآتوا الیتامی اموالہم، یتیم مالا، یعنی اول اشیں کہ بدارت، بجلت تاکہ اپ بود و کمال رست۔ وقتی کہ رست گڑا آتوا۔ یا۔ و تا آ وقتی کہ پہ بود و کمال و کالایا نرستا، ولا تتبدلوا الخبیث بالطیب۔ شر و گندگ مکن۔ وتی سلینا ہمائی حسابا بجن تو آئینی شرینا چیر چنت، چیا کہ ہاں، کہ ہاں۔ سبحان۔ یتیمانی مال ورگ بابت قرآن فرمانے کان بس ہیں وہ، انما یأکلون فی بطونہم نارا۔ کسی کہ یتیم مالا وا، ا مال نہ وا، جہنم آس۔ وسیصلون سعیرا، و ایشانی جاہ و ہنکین ہم جہنم آسیں۔ یکے آیانی مال تہ گچین و باگچین مکنے تو گوچڑ مکنے۔ ولا تأکلوا اموالہم الی اموالکم۔ آیانی مالا گوں وتی مالا ہور مجنے تو ہم مورتے۔ ہمے بہانہ ءَ ہور جنن و کم کم کا ورانی کنن، ورانی کنن، تا وقتی کہ یتیم پہ بود و کمالی برس، من سمجھو تی مال ہمے بوتا۔ انہ کان حوبا کبیرا۔ یتیمانی مال ورگ، آیانی حق تاوان کنگ، اے یک زنڈیں گناہے، مزنیں گناہے۔ انچیں گناہے کہ ما شما پیسری آیتانی تہا دیست، سورہ بقرہ تہا الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا۔ سورہ بقرہ یا دگہ سورتے چو وتی منی ہوش نہ آئے گا صحیح معنی ہے، بلے آیت ہست اللہ کلام۔ یتیم ءِ پہازگ و دلگوش کنگ، یتیم و بے سرپرستیں مردمانی جلگ و دارگ و آیانی خیر و خبرگیری ءَ را رسول اللہ صلی اللہ علیہ وسلم جہاد ءِ برابریں عملے قرار دات۔ آ کس کہ وتی خاندان و وتی کٹم و میتگ و ہلک و ملک ءِ یتیم و جنوزام و بے سرپرستیں مردمانی خیال و دلگوش ءَ دار، آیانی خیر و خبرگیری ءَ کن، آیانی جان و مال و آیانی لوگ و آیانی تربیت و اے چیزانی خدمت ءَ کن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے کہ آیانی اے عمل جہاد ءِ برابر۔ و یتیم ءِ کفالت کنوک ءِ جند ءِ بابت ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے کہ آ منی ہمساہگیں جنت ءَ۔ بلے یتیم ءِ مال ءِ پہ گوچڑی ورگ اے مزنیں ظلمے۔ انہ کان حوبا کبیرا۔ گچین و باگچین مکنیت آیانی مالا، ایشی ہم شمارا اجازہ نہیں۔ گوں وتی مالا ہور مجنت و ہم مورتی۔ و اودا کہ یتیمانی مال ءِ بابتا ذکر ایں، ومن کان غنیا فلیستعفف ومن کان فقیرا فلیأکل بالمعروف۔ انت بعض مفسرانی ہمے خیال ایں کہ آ کسی کہ تنگ دستی و یتیم ءِ مال ءِ کفیل و آئی گور و خیر کنوکیں، آ چہ وتی مال ءَ وت بوا۔ کسے کہ غنی و ہستومندے و یتیم ءِ مال ءِ کفیل، پرائی حرام ایں یتیم ءِ مال ءِ ورگ۔ پرچی کہ ما آئی مچ ڈگار سنبھالتا و داشتگا، ما آئی گوک و پسانی خیالداری کرتا، ما آئی بینک بیلنس و آئی دکان و تجارت داشتگن، پرے بہانے آئی ورگے ارا اجازہ نہیں۔ فلیستعفف، و کسے کہ فقیر ہے، گڑا اچ وتی مالا پانچیں پیمی بوا کہ ای مال آرا بس بی، بل یتیمے دست میں۔ ادا ہم بعضی واجہ ای اجازت دیان، بعضی فقہا و محدثین، کہ اگر مردمے کہ وتے وسے و دری نیست و یتیم مال پانگی، گڑا آ یک کسانکیں مزدوری ہنچیں چہ ہمے مالا بزوری کہ آرا شد دور مداں و ای یتیم مال نقصان۔ بچاریں کہ صلہ رحمی کہ گپ آ اولی پدا ذکر و بحث و گپ آ چہ یتیم۔ چیا کہ صلہ رحمی چہ یتیم دلگوش دارگا مستریں یک درجہ یے پدا مالک بی۔ صلہ رحمی وت یک اجرے، و اگر خاندان و کٹم تہا یتیم چورے ہاں، آئی کفالت و خیر و خبرگیری، اے پدا تئی اجرا گیشتر کن۔ و صلہ رحمی شروعات و بنگیج بایدیں کہ خاندان چہ وتی ہما بے وسین و غریبکیں مردمان بکن کہ اللہ پاک آیانی صاحب چہ آیانی سر دور کرت۔ و اے پیمیں وقت۔ ولیخش الذین لو ترکوا من خلفهم ذریة ضعافا۔ ہر کس ہم پچاری دی چیزے کہ اگر آ بروت چہ دنیایا و بے وسیں یک کٹمی یلہ کنت و بروت، دو چار یتیم گریبکیں گونڈیں چک، نہ چپے زاناں نہ راستے، یک زالبولے نہ پشتے زان نہ دیمے، گڑا اے چے حالے؟ پمشا گڑا ہر یکے اے پیمیں وقتے وقت کہ کاین گڑا ساہگ بہ بی پرے مردم۔ یک مردمے وفات کن، دگہ تمام میتگ زندگی۔ اب میتگ ء کس و عزیزانا، ہمراہ و ہمساہگانا ہمے حکم ہے کہ اے یتیمان دست دلا کنے، اشان ہنچو برو دینت کہ آئین وتی جندے ء ساہگ دور بوگ غم مجوکی، آیانا مپروشی، آیانا ملول مکن، آیانا زند گوازینگ فرصت برسی، آیانا وتی بڈ بارے چست کنگ قابل بوگ وار برسی۔ و یتیمانی معاملہ شریعت تہا، دین تہا، قرآن حدیث تہا باز نازرکین و تنکین و خطرناکین و ڈاہ پریں یک مسئلے۔ پمشا بایدیں کہ مردم اے بابتا باز ہوشیار ببیت و چو مبی کہ یتیم یہ مال ورگ سببا دنیا و آخرت اللہ را وتی گرفت و عذاب تہا برت۔ گوں ہمے دانکا مرچی مئے شمئے دیوانا سر بوت۔ اللہ رب العزت مئے و شمئے کمی و کوتاہیاں درگوز کنات و مئے و شمئے بدیناں پہ نیکیناں تبدیل کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔